وارا پرخودرس پودکسته. شاعر و نویسکار 100 ساله بیستان عثمان صبری ده خاطرین خدا سر کوپانی اثر 100 ساله 21 لدنی عالم هات ناسکرن ده بیجه کانی عربان. عثمان صبری کو دمکادرج لکوبانی به بگین برازیان رمایه به کانی عربان ناو وری و دوری لسر زمانان نویسیه. لگور تاریخچین کوبانی کوچرن عرب هاوینان پز خاج چولا هلا رقای سبا چیراندنه بر به باکور و دبرنه دچونه سر وی کانی باجار ایرو و لوماجی ناو بویا کانی عربان. چکتارن داعشه سال 2014 گاوکتن کوبانی گوتن ناو ور ایدی کانی اسلامیه به ترکی اسلام پنار به عربی عین الاسلام. او چکترین داعشه به تفکاری شرونن YPG و کوالیسیون بریبری آمریکا سال 2015 جباجیر هاتن درخستن و ناو کوبانیه دنگ دا. وار او قاس دنگ دا که ناو کوبانیه ایدی شنا سوریه جبو کسی ناو ویولاتی بری تجاری نبیست بون لگور جی کوبانی دهات تعریف کرن. شاین بکری سورکلی دنیفسه که خواهی سال 2011 دا آوابونا کوبانیه ایرو دبه سر چیبونا خط ترین یا برلین و بغداده و تا سر 100 ساله بیستان پروژه که دولت عثمانی بو و به دست مهندسین آلمان دا چکرن که کوبانیا ایرو لهلکی دهشت سروج لهلکی. دهنه کلامن دهشت سروج دا سر خاشق بونه گوتنه که نولا چلنگ آلمان هیه. دبه که او تعریف جوان رویان مابه. جوان روین خطا ترینه به دست مهندسین آلمان دا چکرن. مرکز لیلکانی عربان بره به دست مهندسین آلمان و دو راجی به حکم مستشارین فرانسز این لدو جنگ جهان یا یکی لسوریه مانه دقلب سرجی نکو ناو هیدی دبه کوبانی. گرمانجین لدهشتا سروجی با کمپانیا خطا ترینه با وی پی و غریب و غربی و دمعنی شرکت دا نزانه بونه بگوتنا کمپانی و جوه بره کوبانی چه بویه. جهلا زمانان دا کوبانیه لگور سروجه حیاته که هنکیدن رنگین دیه ده 100 سالا بیستان دا. موزیسین مچو کندش ده خاطرین خدا بحثا زاروکی و کوبانیه خواهی سال 1907 ایده که و ده بیجه پرانی خلک باجیر 4 زمان زانبون. کردی، ارمنی، عربی و ترکی. لعینی جعدهی ده بیجه مچو کندش موزیکین بدنگ باقی خدو فريد الأطرش وقالت من قفني متكئ عبد الله بابور elleri kolundan bir güzel ağlar kolların boynuma da dola gidelim و آرام تیگران دهاتن بیستن چه کانیه که رنگین، چه کانیه که به مقام موزیک زنگین. گودارین دلال پرخودرس پودکست و نوشتن انخوا به دستکین گودارین خوا دکه. اگر اونجی جه پرخودرس پودکستی هست دکن اون دکارن جه پاتریونه دستکین خوا بشینن. وگاوه بخاطر